ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلا 2020-يىل 2-ئاينىڭ 18-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. ئەمدىكى ماۋزۇ مۇنداق. خۇبېي ئۆلكىسىدە يول يۈرگۈچىلەرنىڭ يول يۈرۈشى قاتتىق چەكلەندى. ئۈندىداردا داۋاملىق، ئۈندىداردا ۋەھىمىلىك كەيپىياتلار كۆرسىتىلدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 17-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بۇ سۈرەتلىك خەۋەردە، مۇشۇ خەۋەرنىڭ بېشىدا بىر سۈرەت بار. ئۇقتۇرۇشتا مۇنداق دېيىلدى. ئۇقتۇرۇش. بۈگۈندىن باشلاپ كەچ سائەت 9:30دا رايونىمىز دائىرىسىدە يا رايونىمىز ئىچىدە كېچىدە يول يۈرۈش مەنئى قىلىنىدۇ. يولدا ئۇچرىغانلىكى ئادەمنى مەجبۇرىي ئايرىپ باشقۇرۇش رايونىغا ئەۋەتىپ بېرىمىز. يۈشىڭ كوچا رايونلۇق ھۆكۈمەت. BBC خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. خۇبېي ئۆلكىسىدە ئادەملەرنىڭ يول يۈرۈشىنى چەكلەش ئارقىلىق ۋىرۇسنىڭ تارقىلىشىنى چەكلىمەكچى بولدى. پۈتۈن ئۆلكە، خۇبېي ئۆلكىسى بويىچە ئاھالىلەر ئۆيدىن چىقماسلىقى كېرەك. بۇنىڭدىن باشقا شەخسىي ماشىنىلارنى ھەيدەپ چىقىش مۇددەتسىز توختىتىلدى. گۇاڭدۇڭ نەشر قىلىنىدىغان جەنۇبنىڭ سەھەرى گېزىتى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. 16-كۈنى چۈشتىن كېيىن خۇبېي ئۆلكىلىك ھۆكۈمەت 1.5 سائەت ئىچىدە ئۈچ قېتىم بۇيرۇق چۈشۈرۈپ، يېزا، قىشلاق ۋە شەھەر رايونلىرىدا ناھايىتى قاتتىق 24 سائەتلىك قامال قىلىپ باشقۇرۇشنى يولغا قويدى. پۈتۈن ئاھالىسىگە تور تاشلاش شەكلىدە ھەرىكەتچان تەكشۈرۈش يولغا قويۇلدى. پۈتۈن ئاھالىگە تور تاشلاش شەكلىدە ھەرىكەتچان تەكشۈرۈشنى يولغا قويۇلدى. بىر ئائىلە سىرتتا قالماسلىقى، بىر ئادەم چۈشۈپ قالماسلىقنى، بىر كۈن توختاپ قالماسلىقنى ئىشقا ئاشۇرۇلدى. پۈتۈن ئۆلكە بويىچە بۇلۇڭ-پۇچقاقلار قالمايدۇ. خۇبېي ئۆلكىسىنىڭ بۇيرۇقىدا مۇنداق تەلەپ قىلىندى. بارلىق كىشىلەر رايونلار، تەۋە ۋە قەۋەتلىك بىنالاردا بىرلا چىقىش ئېغىزى قويۇلىدۇ. ئالاھىدە ئەھۋال بولمىسا ئادەملەرنىڭ سىرتقا چىقىشىغا رۇخسەت يوق. ھەر ئائىلىدە 3 كۈندە بىر قېتىم بىر كىشى تاشقىرىغا چىقىپ كېرەكلىك نەرسىلەرنى سېتىپ ئالىدۇ. يېتىپ كەلگەن خەۋەرلەردە مۇنداق كۆرسىتىلدى. ۋۇخەن شەھىرى ساليەن رايونىدا بارلىق دۇكانلار تاقالدى. ئېچىشقا بولمايدۇ. شەخس ماشىنىلارنى ھەيدەشكە بولمايدۇ. ساقچىلار كوچىلاردا چارلاشتا، يىراق يېنىپ، چىراغ يېنىپ تۇرغان دۇكانلارنى كۆرسىلا، ئىشىكلەرنى، دېرىزىلەرنى ئۇرۇپ چېقىشى كېرەك. ياكى دۇكاننى تاقاشقا بۇيرۇق بېرىشى كېرەك. نيۇ يورك ۋاقىت گېزىتى ۋە خوڭكوڭ مەتبۇئاتلىرى 2-ئاينىڭ 3-كۈنى ئېچىلغان مەركىزىي كومىتېت سىياسىي بيۇروسىنىڭ يىغىنىدا شى جىنپىڭنىڭ سۆزلىگەن سۆزلىرىنى ئېلان قىلدى. شى جىنپىڭ خەلقنى قورقۇتۇشتىن ساقلىنىشنى تەلەپ قىلدى. لېكىن بىز يۇقىرىدا فىلىمدە كۆرگىنىمىزدەك، ساقچىنىڭ ماشىنىسىنىڭ گۈدۈكلىرى چىرقىراۋاتىدۇ. ساقچىلار ۋارقىراۋاتىدۇ. ئىشىك، دېرىزىلەر چېقىلىۋاتىدۇ. كوچىلاردا بىرمۇ ئادەم يوق، پەقەت ساقچىلار قاتارلىشىپ مېڭىپ، توۋلاپ يۈرىدۇ. ۋەھىمىلىك كەيپىيات خوللىۋۇدنىڭ كىنولىرىدىكى ۋەھىمىلىك كەيپىياتتىن ئېشىپ چۈشىدۇ. مەدەنىيەت ئىنقىلابى ۋەھىمىلىرى قايتا ئوتتۇرىغا چىقتى. ۋۇخەن شەھەر خەلقى زورىۋاللىق بىلەن ۋىرۇس چەكلەشنىڭ ئۈستىدىن دەرد تۆكتى ماۋزۇلۇق خەۋەر. يەنە بىر خەۋەر. 2-ئاينىڭ 17-كۈنى ئامېرىكا ئاۋازى خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. شى جىنپىڭ بۇيرۇق چۈشۈرۈپ، ئۆپكە ياللۇغى ۋىرۇسىغا قارشى خەلق ئۇرۇشى قوزغاشنى چاقىرىق قىلدى. جەمئىيەت قاتلاملىرى دەرھال ھەرىكەتكە كەلدى. خەۋەردە مۇنداق دېيىلدى: نۆۋەتتە جۇڭگودا يۇقۇملۇق ۋىرۇسنىڭ ئەھۋالى شى جىنپىڭنىڭ ماۋزېدۇڭ دەۋرىنى تىرىلدۈرۈشىگە تۈرتكە بولدى. قىزىل بەلگە يەڭلەرگە تاقالدى. قولىدا كالتەك ۋە ۋەھىمە. پۈتۈن مەملىكەت قىزىل تېررورىزمنىڭ ئاستىدا قالدى. ۋۇخەن شەھەرلىك پۇقرا گاڭ يى ئەپەندى مۇنداق دېدى: كوچىغا چىقىپ نەرسە-كېرەك سېتىپ ئېلىشىمىز، بۇ مۇمكىن ئەمەس. بۇنداق قىلىقلار تېخىمۇ زور ئىنسانپەرۋەرلىك ئاپىتى كەلتۈرۈپ چىقىرىدۇ.